بابا شنو تشي خي جيليتر سابر سبيزي ويشي اوكتو ايفشي افتا اوكتو جيبيو جيليتر برواتي برو ني مار ديملا نيتشر ديملا وي فلان كجاب تر مانجي فلان شكو فلان سامو دي فلان كجاب فلان دي شي تيما مي فلان مكلما ساكو تي استو اوتوني اي اسمكو كوتي سيو مي ابي مي برافدا مكلما يبوي لو جيليتر Мені джан сука папа джилітер. Или папа ти шай роджу, ти шай ти ату ти причи чи чиуха, ха? Ти причи чи чиуха, ти причи. Пангала по телефону, черда. А мені джан кай ти можна вай анте Франциско, или можна хай туте, или можна хай анте Франциско, или анто Берлін, или анто Гамбург, или кате анто Кемхі. Мені джам кай бабу чи чіх, мені пека пека ютуб, мені чіх дай нова. Віше віше, ефта живе віше, ефта живе, фангла по телефону, мені джам сой кава бабу. Ілі ще тут причі чі чіх, ха, ілі навел пале, манде, ілі чіх дай ме лове чіх дай бабу, ми скопенам туки. А хайт ке дека бабу кам каптки мо броєте му каптуки. میں نے جان سکا پھر ہم کے خواب چکر میں بابو بھی شیر سے زیادہ تو میں کام بکتا میں کمی کام کافت میں گیا بھرو کنا آلو دوی تو میں نے کام بکتا میں کافت میں گیا چھی میں نے جانا بابو سے گا بھو ماں چھتن رہا مطے پھنگا ہے مانگے جاکو مجھے دو چکا کو دیما ہو جی لے دیما تو جی لے انہیں ایسا پروگم ہے دیما تو کو سو بھی لے دے کو لوگے میں نے دیما تو آلی ci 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 me ko khomni ni ripe il ani ali babu chhre melobe me khanab to ke babu hat ke roj mo broyo aaj sam gam minuto danta ko tar andar mein dekho aaj ki kara danta mo ko puto khab chkor میں جناب سے کہو اوکے بابو ہاتھ کرو جو مو برویو تے کامیرو جو تے شاید کھارے ماں تے پریچیتو تے چیراب تو ہو میں جناب سے کہو چیراب تو کبھی شیخ بابو ची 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 खींची लीटर सब बरसे सच लीटर मंदर मिनी जाम सुख फेम तू की इली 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 प्रिसर तू ची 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 खा प्रिसर लहा ने अबल मानते इली मो इली आ ने आ इली बाबू छुदे मेरो बेच छुदे मैं फेम तू के बाबू खाब छुकर मैं मेरो जो तुम कहाँ मंदर को लोबे को पारे आ میں دیما تو روچو چلے میں دیما تو ہاتھ کے روچو مبرویو نولا یدان پیت دوا پیت شیست دیویت اوسام چیتری یدان دوا اے گوا بابو ہی مبرویو کئی ویرا سا کھرنا پی گویا کرتی چا بکری سالو کارت بکری سالے ان کلے مانگے ابر کارت سالے مانگے بابو میں نے جناب سے کہا پھر ہم تو مانگی ویشی افتار جی بے جیلی تر پھانگلا پو تلفونو گا سدالے کمپلیٹ گا سدالے میں نے جناب سے کہا پھر ہم تو مانگی ویشی خمالین ایلی بابو ایلی پریسر تو چی شیخوا ہاں ایلی چی شیخی آندو مارسل مجھا ای تو تے
Il est mort à Hikatan de Kem, il est en Hamburg, il est en Berlin. Mais il n'y en a pas. جاب بابا کہ کہ گا پرو کا مقاب تو کی تے کھانے میں روز بابا سرزاد تے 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 کھارن ما تے نائی تے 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 نشی استاتن مو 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 برو ہی تو ابرے جڑے کو کتان اندو کم ہی تو ہی تو برو تے نشی تے کھانے پہ کا برو تے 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 نہیں تے پہ کنا تے نہیں اس پرزنٹ سرجم تے منو برو ہی تو میں ابرے برو ہی تو میں ابرے جڑے کو شک ہے میں مرو جکو